3، 2، 1، گو۔ السلام علیکم ویورز، میں ہاں تہاݙا اپݨا جان محمد، تساں ݙیکھدے پئے میرا یوٹیوب چینل۔ الحمدللہ اڄ دی ہک نویں ویڈیو دے نال تہاݙے نال حاضر تھیاں۔ امید ہے تہاں ساریاں کوں ویڈیو ڈھڳ زیادہ پسند آوݨا۔ سیب ٹنگے کھڑے ہن، ہتھ پچھوں ٻدھݨا ہے، اے ایویں کر تے کھاوݨا ہے۔ جیڑھا جت ڳیا، جیڑھا پہلے کھا گھدا، اوکوں ملسے 2000 روپے۔ ویڈیو کوں شروع کریندے ہاں۔ ویڈیو کوں تاں اینڈ تک لازمی ݙیکھݨا ہے، ویڈیو ڈھڳ مزیدار تھیوݨ آلی ہے۔ شروع کریندے ہاں، 1، 2، 3، گو۔ پکا ہی۔ کݙے ویندا پئیں؟ سیب تاں میرا ہوا وچ اُݙدا ودے۔ میکوں لڳدے بھئی اے تہاݙا کم کائنی، تساں نہیں کر سڳدے۔ ساݙا کم ہے، صبر کر ہک منٹ۔ سلو، سلو، توں آئے۔ اوئے، میرا سیب۔ رکو، تہاݙے واسطے چیلنج تے ویڈیو آسان کریندا پیاں، ٹھیک ہے؟ میرے 1، 2، 3 گݨݨ نال ہتھ نال پکڑ تے جیڑھا پہلے کھا گھدا۔ اوکے، گڈ۔ ٹھیک ہے، چلو ریڈی، 1، 2، 3۔ سارا کھاوݨا ہے۔ چلو، لا سکدا۔ کہنا، کہنا، اتھوں پکڑ تے۔ سارا کھاوݨا ہے۔ رسی توں نہ ٹوٹے، جے رسی ٹوٹ ڳئی، او ختم۔ چک مار۔ رسی ٹوٹ ویسے۔ پہلے سائیڈ توں کھا۔ بس۔ ہاں، ٹوٹ ڳیا۔ سکی وی نہ رہے، سکی اپݨا سارا کھا گھدے۔ اے احمد ڈھٹھے، سکی تاں کائنی ڈھٹھے، احمد ڈھٹھے۔ ادھے ونر ہیں سکی صاحب، سانڈ کوں ݙیکھو، پسینہ ݙیکھو، ایکوں بھلا وی نہیں کھا سڳیا۔ ادھے ونر ہیں سکی صاحب۔ امید ہے سارے کوں ویڈیو ڈھڳ زیادہ پسند آئی ہوسی، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کر ݙیو بس۔